فضلا وليس أمرا، ادعمونا بلايك للفيديو واشتراك بالقناة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا تنسوا الاشتراك في قناتنا مقلة AADL 2 عين تيموشنت، nouveau projet 1600 logements. ربي يفرج على كل واحد مغبون، الله يفرج على المغبنة، ربي يجيب الخير وربي يفرج على الجميع. شكرا. فضلا وليس أمرا، ادعمونا بلايك للفيديو واشتراك بالقناة.